تیوگیں ملک ءَ مروچی عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم گوں جوش ءُ جذبگ ءَ برجم دارگ بوگ ءَ ایں۔ رد ءَ شہر گوں مرچک ءَ سمبھائینگ بیتگ۔ درود ءُ سلام ءِ محفل آقائے دو جہان ءَ گوں محبت ءِ درشانی کنگ بوگ ءَ ایں، چوشکہ عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم ءِ نماز فجر ءَ پد بنجاہی دارالحکومت ءَ توپانی سلامی دیگ بوتگ۔ جشن صبح بہار ءِ بندات ءَ مسیت ءَ ملکی دیمروی ءُ سلامتی ءِ واستہ ہاسیں دعا کنگ بوتگ۔ جعفر آباد ءَ 12 ربیع الاول جشن عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم ءِ جلوس برآمد بوتگ۔ ڈیرہ اللہ یار برآمد بیوکیں درستیں جلوس ڈی چوک ءِ سرا جم بیتگ اَنت۔ مرکزی جلوس سید محسن شاہ بخاری رہائش گاہ ءَ چہ برآمد بوتگ۔ جلوس ءِ شرکا مرحبا یا مصطفی ءِ نعرہ بلند کنان ءَ جلسہ گاہ ءِ نیمگ ءَ روان اَنت۔ نصیر آباد ءَ مروچی جشن عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم نہایت عقیدت ءُ احترام ءَ گوں برجم دارگ بوگ ءَ ایں۔ مرکزی جلوس میلاد کمیٹی ءِ نیمگ ءَ چہ کشگ بوتگ، جبکہ مذہبی گلانی جلوس ہم جتا جتائیں جاہ ءَ چہ برآمد بوگ ءَ اَنت، ہما کہ آخرکار ڈی سی چوک ءِ سرا مرکزی جلوس ءَ ہوار باں۔ نعرہ، روشنی، درود ءُ سلام ءِ صدا بلند اَنت۔ نصیر آباد ءِ فضا ہم اے نعرہ ءَ چہ معطر ایں، ہمک نیمگ ءَ میلاد ءِ آمد مرحبا ءِ توار ایں۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ، ناشرکاری ویل عوام ءَ خوفزدہ کت نہ کنت، بلوچستان بہادر مہلوک ہم دژمن ءِ عناصر ءِ عزائم ءَ سوبمند نہ کنت۔ بلوچستان اسمبلی ءَ میڈیا ءَ چہ گپ کنان ءَ سروزیر بلوچستان ءَ سریاب روڈ ءِ شدید مذمت کتگ ءُ میڈیا ءَ چہ گپ کنان ءَ سروزیر بلوچستان ءَ سریاب روڈ ویل ءِ شدید مذمت کتگ ءُ بیران بیوکیں کہولاں گوں ہمدردی درشان کنان ءَ اثرمندیں کہولاں زوت معاوضہ ءِ یقین دہانی کنائینتگ۔ بلوچستان ءِ ضلع کیچ ءِ سب ڈویژن مند ءِ دمگ سورو ءَ ناشناسیں مردمے تیر گواری ءَ اظہار ولد ملا مجیب ٹپی بوتگ، ہما کہ نادراہ جاہ ءَ برگ بوتگ، بلے آئی ءَ ٹپانی درد نہ سگتگ ءُ بیران بوتگ۔ تنیگت ءَ کوش ءِ سبب معلوم نہ بوتگ، چوشکہ پولیس ءَ ویل ءِ پٹ ءُ پول بنا کتگ۔ پشاور ءَ چہ کوئٹہ ءَ روکیں جعفر ایکسپریس بیا دارگ بوتگ۔ ریلوے حکام ءِ ردا جعفر ایکسپریس ءَ سیکورٹی خدشہ ءِ سبب دارگ بوتگ۔ جعفر ایکسپریس ءِ مسافراں بذریعہ بس کوئٹہ ءَ دیم دیگ بوتگ۔ ایشی ءَ ابید مروچی پشاور ءَ روکیں جعفر ایکسپریس ہم منسوخ کنگ بوتگ۔ بلوچستان ءَ موبائل فون ءُ انٹرنیٹ سروس مروچی 9 بج داں بند باں۔ دومی نیمگ ءَ پشاور چہ کوئٹہ ءَ جعفر ایکسپریس بیا داشتگ۔ ریلوے حکام ءِ ردا جعفر ایکسپریس سیکورٹی خدشہ ءِ سبب دارگ بوتگ۔ تیوگیں ملک ءَ وطن عزیز ءِ دفاع ءَ وتی جان قربان کنوکیں شہدا ءُ غازی خراج عقیدت پیش کنگ ءِ واستہ یوم دفاع ءُ شہدا جوش ءُ جذبگ ءَ گوں برجم دارگ بوتگ۔ کراچی ءِ مزار قائد ءِ سرا گارڈ بدلی ءِ پرمڑاہیں مراگش برجم دارگ بوتگ۔ مراگش ءِ ہاسیں مہمان ایئر وائس مارشل شہریار خان بوتگ۔